السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا بھرا مزمل فاروق تے تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل مزمل فاروق۔ دوستو، ایں ٹائم پچھوں بیک گراؤنڈ تے حلیہ وغیرہ ݙیہدے پئے وے، بالکل چینج ہے۔ سردیاں دے ݙینہہ آ ڳئے تے ایں ٹائم میں موجود ہاں اپݨے پیارے بھائی، پیارے دوست ساݙا پیر صاحب ہے۔ بھائی جان سلام کریسو۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہوسو؟ تے بھائی جان، انہیں کوں ہک ویڈیو میں بݨائی ہئی تقریباً اڄ کنے مہینہ پہلے، I think مہینہ پہلے نا شادی؟ 2 ہفتے۔ نہ ہا، اچھا، ایویں 2-4 ہفتے تھی ڳئن کہ ویڈیو بݨائی ہاسے ہک شادی تے۔ تے اتھاں ایں پیر صاحب نے ہک شعر آکھیا ہئی، او ہئی، ہوٹل توں چاہ پیسوں، یاری کیوں نی وہلیندا، مزمل تیکوں ہونڈا گھنا ݙیسوں۔ بھائی جان، اے انہیں شعر آکھیا ہئی تے او جیڑھا شعر ہے میں اپݨے چینل تے اپلوڈ کیتا ہئی تے او ٻہوں سارے دوستاں کوں پسند آئے تے میکوں واٹس ایپ تے، انسٹاگرام تے، فیس بک تے ہر جگہ تے میسج کیتی پئن، بھائی جان، اساکوں بندہ ہک واری ولاگ ویڈیو اچ ݙکھاویں۔ تے اے بندہ بھائی جان ݙیہدے پئے وے تے اے تہاݙے نال ہݨ موجود ہے۔ بھرا تیکوں ہݨ ویڈیو تیری سعودی عرب اچ، دبئی اچ تے جی ہاں، دبئی توں تہاکوں سلام آیا پئے۔ وعلیکم السلام۔ جیڑھے بھائی ساکوں ݙیہدن ساݙے چینل کوں، انہاں دا ٻہوں ٻہوں شکریہ آندے، ݙیکھن تے ساݙے چینل کوں ٻہوں اڳتے گھن ونڄن۔ تے امید ہے ساݙا ٻیا ویڈیو پسند آسن۔ تے ایویں اساں باقاعدہ محنت کیتی رہسوں۔ تے ہݨ جیڑھا عشاء دیاں اذاناں آندیاں کھڑن، اگر کیمرہ صحیح ہوسی تاں تہاکوں اذان وی سݨائی ݙیندی کھڑی ہوسی۔ تے ہݨ جیڑھا ہے، اینجھا پہلے وی میں ویڈیو بݨا چکیا، اگر تساں کائنی ݙٹھیاں تے میرے چینل تے موجود ہن پیر صاحب دیاں فنی ویڈیو ہن۔ ہݨ وی چھٹیاں تھئن سکول دیاں، میں آیا فنی ویڈیو بݨاوݨ، مگر اے محترم جیڑھے ہن کتھائیں کم تے ویندن تے کل یا ایندی پرسوں چھٹی کرویسوں، پچھے ایندے کٹھے کدی ٻئی ویڈیو بݨویسوں۔ تے او ایندا کم وغیرہ تے ایکوں کیویں سوچ ہے، او ٻئی ویڈیو اچ ݙسیسوں۔ تے اوندے علاوہ بھائی جان ہک ایندے کنے ٻیا شعر سݨدے ہیں۔ تے ہݨ ایں بھائی کنے ہک ٻیا شعر سݨسوں۔ تے پہلے میں جتنا ویڈیو بݨا چکیا نا، ایکوں بھائی کائنی وی سݙیندا، ایکوں مسات سݙیندا، یا وت ایکوں میں سݙیندا پیر صاحب۔ ہݨ ایکوں ای خود کوں ای محسوس تھیندا ٻیٹھے، اڄ اے بھائی بھائی لئی ٻیٹھے۔ تے ہݨ میں ایکوں اچھا عرض کریندا، بھائی جان ہک شعر عرض کریسو، تاکہ جیڑھا بھائی دبئی توں سلام بھیڄے سی نا، اوندا ناں ہئی عطاء اللہ خان۔ ٹھیک ہے، تے انہاں دی فرمائش تے ہک ݙوہڑا یا مطلب شعر جیویں ہے او آکھو۔ تے عطاء اللہ بھائی، اگر تہاݙا ناں ایہو ہے عطاء اللہ، دبئی توں جنہیں سلام بھیڄا ہئی، تے بھائی دا شعر ہے، عرض کرو، سݨو۔ تیݙا شوق جو ہا ساکوں رولݨ دا، عطاء اللہ، آ ݙیکھ تے سہی ساݙا کیا بچ ڳئے۔ واہ واہ بھائی جان۔ تے عطاء اللہ بھائی جان، میں اپݨی زبان تہاکوں سݨا ݙیواں۔ تیکوں شوق جو ہا ساکوں رولݨ دا، تیکوں شوق جو ہا ساکوں رولݨ دا، آ ݙیکھ تاں سہی ساݙا کیا بچ ڳئے۔ تے امید کریندا اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ اگر کہیں بھائی اے تک ویڈیو ݙٹھی ہے تاں کمنٹ اچ ونڄ کے پیر صاحب ضرور لکھسن۔ ایویں ہے کائنا؟ ہے۔ کیونکہ دوست جیڑھا ہے فل ویڈیو نہیں ݙیہدے، تھوڑی ہک ݙٹھی کمنٹ کریندے ڳئے۔ اے غلط ڳالھ ہے نا، نہ واچ کریندن۔ تے امید کریندا اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ اللہ حافظ۔